الزول في اللوان نبقي بوسكين يسولنا سي فرنسا وكنين هدي فك تاموغليس رايس غافو سلواي يتوكسن شريف من لال سي جي اس 4 ولا ميادة دي شرا يبغى انك بغير تيكو 5 كدينير اوليو ناغ تاموغليو وفشرا كاين سي قعدان وسنه كاين يزغين كنزغام تفناس 18 نوقو للحبس وكي عمر ايت مختار ما ينير الزول لك عمر. Azul Rachid, merci pour cet entretien تنميرت auquel je tiens à donner d'abord un témoignage d'Ain Zariq, ماشي دايرني دينا أنا je suis témoin vivant direct. اكيد دينا عمر نسا يغدي سولن انك ذو لا قاعد هضر تيكو 5 اشكو تيكو 5 تيلي زغين تللي تسكا وليا اليوانيه لا قبيليه كيسنا معطوب عندي لو قبيليه مزيغ تنصحضر دونك ناياس نسولتي هي وكني غادي ديني غنشوف غادي ديني ما كان صغير عمر ساسكسيو مزوامو ذا شو كي جانت بغيض دينير لا تسولد يوكل هاد المصلاير في مساتكين شريف ملال شراي كينز. Voilà, d'abord Chérif est un ami. Je l'ai soutenu قسمي دي فضل jusqu'à après ولا راك les bateaux dans les roues يخدمان Chérif Mellal gêne parce qu'il va Douala Giska le symbole qu'elle était depuis des années. C'est l'endroit où on s'exprimait. Le stade de la Giska, qui de colonne, le combat identitaire, نزفيرات الفرواية كي كيف دوغالا ديال سي ديال ملال دونك راه ديال والنسن الوغ كاينين j'ai été approché قرني يتسلاقل من لا ني با بون الا قالت صوت حبيبك اني ما يتيزوزا ما يتزاير ما دوك كذا كي يحكمنا اتسوري غاكني المي ذا الجوجمون يا كي عدان لا mon témoignage sera clair d'abord il m'a le verdict ونويغاران ادينين parce qu'il a donné une interview à un média du MAC ولكن كسنا كرشيد سنا تي كي 5 سكدا ولا كوي مذانن vous n'êtes pas un média du MAC moi je ne suis pas contre le MAC le MAC ذات ماتني وفرحة هما ماشي دي تيروريست que les choses soient claires كونوي vous êtes un média سكدا ولا اما في l'histoire اما الى شكل ولا pour سعيد سعدي qui n'est pas du MAC voilà donc pour Douaya et alors حمل غاين تخدموا surtout في l'histoire et tout ça et mais voilà le verdict parce qu'il a donné une hypocritement le média دي ورانا كيفوك دي سيتارا تكي 5 parce que maintenant يخدم sur commande avec preuve hein. Ils l'ont créé depuis longtemps يكمل كان هكذا استخدام انت كندس يعجب الميديا يدي يهضر كون يدي السدارة سي لا كوموند وتقرا راه كان هو النظام ذا شويه غير الحال كينير سي كو اسميت حبسن جيتي ايطوني زريغ تسنادي ناس دون افير وين تليفون زرا شريف من المريزه في سي فري رقميتني يرقى من اونفان بون فوالا ديبوزي بلان تاع دي تيجي وزو غير ولا تو مي اسميت حبسن جيتي ايطوني امكن استخر نقلاش يسكا شقاند معزوزي بطاشي تو سا ساوني ما تسكناس غير شغل استخار غير كاين ملال يخدم الشغليس يرفض لاجيس كان كشفي رسمي قريب تاع يساد يسلك يتزيد يكمل راكوب دافريك انا فرح تو سا لونتوري دو لوان فوالا سوا ولا زيد يعني تو سا ناس كنت سكي غير خنا ناس انا متي كذا يباس ما حضر غاين ريونيون ناني داس الجماعه غنمليل غادي يروح حيت مولود غادي يروح حكيم بطاش غادي يروح حكيم مدان مع زوزين غير تو سا كناس شوا القهوه كان ناس خضير معنا إمي ولا لو فيرديكت تاعي نكاسمي تحبسن اللي غا جي في دو كولونيل دي سيرفيس قلنا نعسم شغل تحبس من لان نو ما تشاف لاجي إمي راه كي اسم دار كان داوين موبيليس داوين نوطل كيبي تو سا شريف جان الور ناسين نندنو نحبس سير لا باز دون دينونسياسيون نحبس اون بوند
importateur de véhicules, trafic نحفزين sur dénonciation سدان اماكن سدانتي يعني اسمع ما سدانتي donc vous l'auditionnez vous attendez le jugement pourquoi tu au moment تدي بنان كانت انا نوريك ça donc pour moi يرنو لانيني يعني لاني ديال خاطر كاينين 9 سنين الجي ما نروح دون تمدي هكا دون ريستورون لان خدام انا خداما بيان سير خداما جنس دونك والعرب اماكن فرحه غير ميدنان سي با بارابور لا جيسكا لا جيستيون لا جيسكا في الشغل كاع معنا لو فيرديكت قارن parce qu'il a donné une interview à un média du MAC. Alors là, صافي سكيت ديفاني تسمى صحا ولا هاك ذاك النظام اتناغن خدم سأل سعنين فيدر وتسابليكين دونك شريف ملال اي فيكتيم دابور دو ساكابيليتي ذا قبيلي اما كيني جو نو ميكسكوزاري جامي داتر كابيل ما الا وتبغي ذا قبيلي ورثي مديري ذا قبيلي دابور افون تو après on peut discuter je ne suis pas raciste ام فرحات ام لو ماك la chose que je déteste, c'est le racisme. Je ne suis contre personne, je ne déteste personne. المعنى انك ذا قبيلي مو تقبل هذا قبيلي وتقبل غيرك يا با ديسكسيون افير دونك يا شريف ملال يغاضي الحال مليح خاطر اثفن ابرز لنا دين افير باش ايفيدامون الا لقات شكلا باش وديت سؤال على لا جيسكا خاطر مي يقعد لا جيسكا شري من لي فان جيسكا لقات قيمه افيك سون ايدونتيتي كنت لا سوني با ان كلوب كوم لي زور اكنيك فاشري معتوب يخدم دايور اذا كيس يخدم لا ترانسكريبسيون لا مارك يخدم اوزون كيس يخدم سي موا ميم كي لي فات qu'est-ce sur un et tout ça, j'étais content. Je devais même participer à son élaboration et tout. Finalement, il y a avec tout ça. Ben Abdelrahman, il est témoin. J'ai encore des choses qui je gagne des maquettes et tout ça. C'est les emails. Chérif, il va il s'agit jusqu'à un club international. Mais c'est des d'ailleurs, les plans XA, Chérif. ما يديناش عليه يخدم تو سا لا فورماسيون تو سا تجينا راه مالوروزمون ابري قال اسك الشغله كاع تخمر على جيسكا اسك تلعب في الشامبيون الجزائر سوا الالمان دونك يتصال ساكني الشغل يسال على جيسكا يخلو كاين نظام ابري الى قسكولين الحاجه لارتيكل 79 كيس قارن الى قاس اتانكريمينين C'est d'ailleurs, ce n'est pas un hasard le mois d'octobre pour la Kabylie, la mort de Krim et tout ça, machin, plus le procès pour la c'est une ignominie. Il faut de la je ne peux pas accepter السوسمة ولا مش على السوسمة يعني تصير قرار خدم الناس une affaire parce qu'ils veulent l'éloigner de la JSK tu bien sûr à du fin mais Chérif Zariat Amkilia, je suis certain, déjà, il fait appel parce que ce n'est pas une question de 18 mois, 6 mois, 10 mois, 10 années. Oui, il n'a pas fait. Donc, il y a une équipe point. Et puis, heureusement, il y a le média qui s'est Rachid Snack, donc, il y a dire les médias avec plaisir et honneur. Vous êtes professionnel d'abord avant tout, et puis, on ne peut pas me taxer dans un parti, dans un autre. Donc, je veux dire, l'ignominie, le vote, il se verni chez Chérif Medani, qu'il faut oui d'ailleurs. Tu es mon frère. Vous allez à Michel سنضح l'identité mais sur ton honneur c'est ton identité je suis رامي تقري دي زوزو الى كنصغر قبيلي داكشي يحفظني شو هذاك انا غير قبيلي وي مي الى كنصغر قبيلي زعما لي مات زعما لا فيزيك الشيء اللي تفهم devant des amis communs d'ailleurs les des زوزو je ne sais pas leur nom voilà donc j'aimerais bien que ce message يشرف ملال ويخدم راه فغان كان هذا السمسم الى قصد في الحاجه سي تيريبل لانه كل قبيله كيس نخدم صغير جو سوي اونكور تيموان
je vais t'étonner. اسمي حبسنا عليه حداد. Il n'y avait pas de mandat d'arrêt. Il n'y avait اين كيدنان فلاس ما تحبسن ذلك كذب لك جيتي باب جديد السنه باب جديد السنه هو ذاك اللي يحبسن. الوغ اسمي حبسنا عليه حداد انا كيسعى الباسبور اونجلي ويسعى الباسبور اونجلي ذلك كذب. يسعى 200,000 دينار et 4700 euros. لا لوا ال دي ما تسعيطنا الغوري كانت كونفيسكين بليس تخلص الدوبل دو لا سوم دو تعدي شرا تخلص الدوبل دو لا سوم ما كيتبقى القانون اين ما تحبسن ادمي تحبسن. جو سوي تيموان افيك لي جون دو باب جديد ايفيدامون دواسيني بوعزاز ندي سوالا اش راس دافني على حداد والله اسمي تحبسن ما زرنا اش خدم ما سرحن غالا وينا با دافير ينا با دو داري انترناسيونال اين تحبسن. بوركوا il s'arrose deux passeports algériens parce que, en tant que président du FCE, il s'attache des visas. Donc, il n'a pas de passer à les visas, mais le canon, d'ailleurs, اسمي convoqué ربوح حداد هما سنا علي حداد باب جديد وكي سي كاريمون لي زونكيتور لي كولونيل دينا يبوياغي دو باسبور ولا ربوح يسعى دو باسبور باسكو il était membre de la FAF. يسعى لي طومبون يسعى لي فيزا كنتو راه بدا تروحوا ناكل الفوتبول هكيا دونك ويرانا الباسبور نقدي مرنا الناس دواير جماعه نيسين ابري بيان سور سي المام نيميرو زرانا باللي يسعى سي ماشي يونيك ساعه ماشي فرا يتساوي 8 داس اسمي الساو ناود الباسبوري يبوي يسني دو باسبور امي اي انيك ساعه اللي حداد واكي اوفيسيالمون كان ندي باب جديد شكوني الشوفر يكون علي حداد باغ اكزومبل تونس c'est son chef de cabinet que je connais très bien. ولا نسافو انت اللي حبس بور ريان الشغله كاين قد يحبس دونك شريف مثلا الى قصد بنين افير ام شرات كوندانين السيمسني الكاز جوديسيال ساكنه بور لومبيشي دو روفنير على جيسكا مزرعه شريف يتسوسو معنا باسكو كيد الفاتل il va faire appel الى قد نفك لي تيمونياج هنا كي جو سوي بري ا تيمونيان دابا لا جوستيس الجيريا صحا ولا غير تيحبسن les colonialistes ناقصين je les connais je ne peux pas dire plus que ça. القبايل عمر القبايل لي كولونيل ناري القبايل اوكي الا يون ديكسون دايور يموت يرحم ربي بالون تضرب حكيم مدان حكيم بلاطاش باش كنا ونسينا حكيم بلاطاش تي لكس مير دالجي et parti le bien pour un PA بن يونس ناكا اني قال بي ابري يرولاس يروح على لي ار ان دي اروح على لي ار ان دي وقيله على انا يرولاس يا عمر بن يونس يرولاس دونك هو قال نيكو لان دابري توا تسفير تسمى تواريت كيك ضغنا كاري وين يجيك ملال قدمنا كنملنا سور كوموند او قبل تروح غير الجزائر ينايدي وانا تلاقي لي انسبكتور كينسان ينايدي فو ترافايي جوست افون غادي يخدم لو تورنواني المعتوب بالناس ينايدي لقى تخدم افيك مع زوج ناس يخدم يا حبيبي يخدم ريماني ويخدم ديون دونك ولا كان التورنواني المعتوب يخدم ولا غامكيت يخدم بيان سور ولا غنوي ديان فيتي ولا غمام بلي هذا بلي كان ديكوري ولا غنشد يخدم بلي هذا بلي كان لا. Donc, c'est une feuille de route. نهبلها نعنطر ورسلك غدا وكيدينا نعنطر وكيدينا يعني نخدم بالك ولا حكي وكذا هكذا مصطفى معزوز ناس وخدم بالك كاين ماري ونكي ماري ماني ونكي وخدم على سور كوموند وخدم على avec une feuille de route وكي je l'ai toujours été et ça c'est un témoignage يغادي يمكن شريف ديال الباطل يغادي الحال en tant qu'habile d'abord يغادي الحال et les accusations et tout ça بركات أين كتبقى هذا زاد كرشيد je ne suis pas en train de faire un complot أمامي الجزائر أمامي جوستيس c'est la vérité que les gens sachent كنا خدمنا سان كومبلو لا نولي نخدم البياسنا ندير سكنها شو سكيغار خذي غير لي كومبلو فوالا وين تشجع لا جيسكا دايره توالي لو بلون سن وكذا كي غادي في البلاصين لا جيسكا ما كملنا كاكي جو بونس هذا النظر يعني ما تستحيل شويه دونك من زمان كي غاتنكو كان سوسكسيه كي نكارو عمر كاين دي ديوران ومداكلنا غاصلاض نتي كيو 5 كمال لامباري يناد دي سفرين فيسبوك كيتوالي مي ماركا دي ناد
يراد 18 mois de prison ferme contre Mellal. C'est la GSK Identité qui vient d'être condamnée. Est-ce que tu es d'accord avec ça? Complètement, complètement. C'est exactement ce que je suis en train d'expliquer. Hein. Là, jusqu'à il a 4 jours Alain qui le 20 millions d'ailleurs. Soit les matchs qui a يغالي لا جيسكا كمراكش مارجي واسميت لا واسمي لا دالي غير تو سا ما حناش يلعب دي جوار سرباح طاهر غير تو مالكش وكيل رمضان ما وقبل يدور الماتش مزيان دونك نورمال نروح على 5 جويلية تلعب المولوديه سورة ولا الله اكبر الفلاني جو سي كوا جيسكا إلا قد سوغال ان كلوب ان ميار نتا جيسكا ماشي ميار جيسكا une véhicule beaucoup de choses تقبيلي لا جيسكا c'est parmi les symboles يسعى لا كابيلي الكلوب باقي jamais depuis l'indépendance il y a la bombe ديال غير خمن جور عقدنا با bombe ديال dans un endroit et ben la finale كنا ben tout le stade du 5 juillet عقد با bombe ديال زدوالنيس الى عمر يزرع ويحيى عقدنا كني سنين مشاكل غنخدم مورت القبايل دونك لا جيسكا الجان سي ان بلون وكذا يخدم لي بلون ياكين باسكو استعرف قال لك اغبياء والسناره ils sont médiocres. La médiocrité, les sont c'est une preuve qu'il y a un rouleau compresseur زعما الى كابيلي لكن ça c'est tout à fait le contraire ما كاينش شي حد إنا ثورة يا إلا وسيفي من يرانا دونك ولاش يملي ليه وكذا كيا لو بوفوار كيا يخدم الشغل كيا خاصة بيدينا متي كذا كيا سلفاتل il renforce au contraire اما لي زانديبوندونتيست اما ذا النظام دونك خدمنا وبغينا لصلاح الموحال خاطر اقفايليا عندها الا جو سوي سارتان السنين مثلا هكا كنت تخمم من زرا نو فون دو ميم دو الباطل اما كذا كذا الباطل سي اون فابريكاسيون ارتيزانال دون لي لابوراتوار نسن وإلا قرا الشغل كي دونك إلا قتيل تسدنيني إلا قنكس الخوف وسي خاطر نكشور جو سيت مام لي نو باسكو نصوض عليهم الوقت عندها تيرتي لا كتزرني مثلا ماشي ستوفري تقرا كاكيا ذاين عاش غني كينيا سي ان تيموانياج توليني داك الشريف ملال دون ان ريستورون كون فريكونت à Alger قرني دا شاك فوا اي كافرا دير لنا ديختك ولا كان خلاص دابا ايكوتي مي زامي جو شوازي حمل عجيزكا حمل عمل حمل عين يخدم يزرع الشريف يعني تسدو ناس الغروس يزرع يلي كونفينكو اش يسكسم الباسبور غادي يروح عارفين اين يكسم الباسبور وزوز انا ولاش ماشي نكون يا سي بانو غادي يزال البروكورور ماشي كان واغير كي ام كاسكسم الباسبور بلا اون ديسيزيون دو جوستيس روتيري سون باسبور كان عطاسي قلال ما كان نسى دايور دونك ماشي كاين كيقال فرحات ماشي ورد الحن دارت ارت قبيلي ثمر القبيله كنت قبيلي دونك شريف ملان فيكتيم دو سون كومبا يحمل وين راه يحمل انت مسلايتيس تامورتيس سا كولتور الى قالوا غاد يعني نظن قبيله على الشغل هكا كوالا غتنزل اما لا جوستيس اما الباب جديد اما ولا غنك يخدم انا ما عن طراكيا جو ne suis pas d'accord et je l'exprime à haute voix كاينين نكثروا على عنتر معناها وخدم غير سور كوموند تفهم لك je ne travaille pas sur commande je ne l'ai jamais fait je ne le ferai jamais درنا بغير القبائل سوره خاطر الشغل فانن الى كانت تخر يوفر قاكي رانا كاينين نيغد يغاضي الحال نيغد ران لو ماك اورغانيزاسيون تيروريست ماشي لي تيروريست فرحات ماشي لي تيروريست وكي سي اون فيريتي وكا كل قبائل تخمم فلا وين يوغاذني تو سا ماشا جو كومبرون على معنى الى قدنا في الحاجه القبيله كلمه لا الحاجه راه غيسملي لنا كنزمر ندوكل الى قندوك لخاطر فضل دار شريف من لا تسمى داو ضرغور كراش داو ضرغور الى قد صوت اليون كان الى قد ذاين البطريق هذا الخوفاقيا الى قد تقلعت هذه الخارج ما دي كندا ما دي فرنسا ما الى قد نفر الى قد كاين اسمي تصوح قرجيسكا يحقر اسم الدوار خدم اون ريونيون ا باري كاين هاك رشيد علي وين تذكر بس قرب كل معتوب on devait être 100 personnes, 3000 personnes.
C'est une manifestation. يروح تشريف d'ailleurs, il a fait une émission dans une chaîne TV de Paris, يروح ترجم الغاشية يفرحين دين juste après سنقص الفلاس ندير لا بافاكيا. On a bougé. Donc il faut se rassembler, il faut s'unir contre الفاتلاكي دي ضرونا ما في شريف ملالا ما في كذا 4 اما في لما كما في مغناس النظام اما في لي زارتيست اما ذو الحلو اما ذوي هذاك الملان سي لو ميم بروجي. إلا كان أنوغال ماشي القبايل il faut s'excuser d'être kabyle, il faut il faut le refuser سواء النزمة. دونك كاتورا avec des amis on prévoit un rassemblement de Paris اما يشرف من اما ميكيل 4 تيراتن. جو بونس هذا ولا كانت تخدم لنا نظن جو بونس الغاشي غير قدروا حنا الخوفاكي il faut le briser. On n'est pas nous ne sommes ni des terroristes ni des comploteurs, on complote rien et puis on n'est pas raciste, on est contre personne. نبغى كان اللي نكون هدايا نطلب هذا المحل نكون ونبغى غير النغم ذا كيف غادي نغير رشيد قلت له ما اتزرت قلا كيف قلت زايرين لا ولا غادي ديسيزيون هاكي بوليتيك يخدم انا لا غير هاكي اونتر لا باليستين اسرائيل. Moi, je ne soutiens ni Israël ni Palestine, je soutiens la paix. ولا في خيدا سيخدمن ولا في ليكيب ناسيونال دو فوتبول راه الناس اللي مايوين لي تي شورت لي جو سي كوا لي زيشارب بالستين يلاه تنتبضوا راه عطال تنسسبوندي تنس بنزيما il y a des voix au Sénat français est-ce que c'est de la nationalité machin comment ça s'appelle française وكذا مازال الضغط راه غرسن سي سيور الضغط خاطر ولا البريزيدون دو سينا كوجيل الى روسو مضبر الحماس كينيا que le monde entier considère comme des terroristes, mais ils n'osent même pas appeler, oui, à l'arrêt des combats, ainsi s'il faut, bien sûr. Maintenant, il faut appeler le Hamas qu'il relâche les otages, les Haïmed. Je suis contre à ce qu'un enfant meure, qu'il soit palestinien, qu'il soit israélien. Mais les Zaïre, il a le plus palestinien que les Palestiniens. Je refuse, ce n'est pas mon avis. Pour la paix, est-ce que les Nations Unies, est-ce que le monde a garabé ils sont des voix discordantes. Il a pour la paix, mais pour un ou pour l'autre. ماذاك لا par lâcheté hypocrisie تسلقير لي فوتبولر تخلص النثنية. فرحات le premier jour a condamné et a participé à une marche de solidarité et oui يتشوانغن par les terroristes des guardians les jeunes et tout ça. Donc فرحات a tout à fait raison de condamner tout acte terroriste. Donc il était de leur côté qu'il soit juif. Donc après 3 jours après il a condamné toute attaque, même contre le peuple palestinien qui a le droit de vivre. Donc, Farhat est pour la paix, mais le pouvoir algérien. Il n'a pas condamné Amadi Menzam. Ils sont contre avec le Hamas. Le Hamas est considéré comme organisation terroriste par le monde entier avec acte au mec Farhat, il a rien. J'ai mangé avec Farhat, ça fait 3 jours. Il me l'a répété comme ça. C'est un homme de paix. Il est contre le terrorisme, contre une vie. Juive palestinienne et la même pour lui, elle a la même valeur. Donc il est contre tout acte terroriste. Mais le pouvoir algérien يختار الكوينس معناه par hypocrisie يتشجع لي فوتبولر انك تورا تلا الموتات لا لاكير يفو ابلي على بي ماشي تي فا انكوراجي باريس انا واسمع من الفوتبول لا كوب دي موند ديال الجزائر. Mais il y a d'autres puissances arabes qui قرفنات يخدمن ماشي ديسا فلان هكاكيا البوفوار كيبغى يا والو واسيف. Moi personnellement je ne suis pas d'accord. D'ailleurs je suis candidat à la candidature pour l'élection présidentielle. Je ne suis pas du tout d'accord avec les décisions de cette appel qui sont dangereuses et qui vont être nuisibles à l'avenir pour l'Algérie. تامير تاع عمر كي كذا مسين تاعنا عمر ايت مختار هاد نسميتي ذاك ندير دي ساوني كنا ديال كتامو لي ناس فين كيضغان في الفط اللي ضغان ايو سلواي يتوكس لو بريزيدون ديستيتوي لا جي اس كا شريف ملال تاموري ديفكا ادولي متوغا ثادي وينيت استخدمان كاين يقلن دي بينا ايميران شريف ملال سينا دابور عمر تامير تيك حتى 16 عمر يعطيك الصحة. ميرسي بوكو
لونغ في لاشين تيكي 5 تخدم الخدمه يقرز مليح اي جو انكوراج لونغ في ما تكنوي لازم. تنميرتك يا عمر، ما تكنوي تكون سيدي قيمين ناو دينير قيمة ثالويث. أزول شريف ملال تولد يظلين يقول تقوم ساي أثنسات نتفينا زفير ميت نجياسكا أكدونا يا مزيا وتيلينا ذا شو دولي كان شريف. كان يعني نحس مليح مليح مثلا ملي دمي فينا اللي كانت فينا نلعب نلعب فينا تولي يا مزيا. جيسبر بروشينمون نخدم لو نيسيسير باش هذه توج هذه تيلي ديك مالين تاع لا جياسكا ما نلعب دي كومبيتيسيون افريكان. دونك سيكو تيلينا في فينا وتيلينا درابو مزيا. ولاش فينا ولاش درابو مزيا جوستومون المايو نعاود اسم داك لا فينا انا جينا سبورتيف دي كابيلي وساونا ندير لا وناينا مزيا نريس جياسكا. وتبغى ما لا بوليميك شكون تبغى ما نبغى نكونسونطرا في الماتش مليح مليح نبغى تيلي بوليميك نفاضي الماتش نفاضي لا كونسونطراسيون دي ماتش. جيسبر ان شاء الله نسد نعزل باش كنا الناس ناوي تاخذ المشتاقيه ان شاء الله تنبدا كي سيدنا. اسكو سيديروا الكونغري مونديال المزيغ اسم كاميرا نايت سعيد نايت سيد تنك باللي دولا كنعاون وكنشتكي ما باغي على كاف داكا. يعني صباح مليح مليح يعطيك الصحه وان شاء الله راني كنا عندنا تجميل تنميتك تشريف تنميتك.